بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ ہر کجا ات وش و آسودگیں زندے بگوازینات ءُ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ءُ گل و شادہانی جمبر تدیر شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ اے دیوان پہ شما شنگ و تالان کنت جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ مروچی شنگ کنائینگ ءِ ذمہ واری گون انت مئے دیم پہ دیم نندوک و شیشگ ءَ آدیم خالد سہیل بلوچ کہ آئی ءِ ہمراہ داری ءَ کنگ ءَ انت جاوید صالح بلوچ۔ گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ مزنیں شنگکاری تقریباً نی دمان ءَ نیست انت، بلے مئے انجینئر ٹیم جہد کنگ ءَ انت کہ مئے توار ءَ شریں وڑے ءَ شریں دابے ءَ شمئے گوشانی ندر بہ کناں۔ اگاں شنگ بوگ ءَ انت، گڑا شما منا ہم گوشت کت کن ئے۔ منی گوما انٹریکشن کنگ ءِ ہاترا مئے نمبر انت 03212551878 ءِ سرا۔ مرچی جون ءِ ماہ ءِ 20 تاریخ، 2022 ءِ سال، اسلامی ماہ ذوالقعدہ ءِ مروچی ہم 20 تاریخ انت، 1443 ہجری انت اور ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی شمارا وش و آسودگیں زندے بہ بخشاہت۔ اور ما گندیں کہ زندمان ءِ ہمک روچیگیں کاراں گوں ما دلگوش انت۔ بازینے ہمے جنجال و ہمے پریشان حالی ءِ توکا مبتلا انت، ہمے جنجال و ہمے پریشان حالی کہ ہست انت کہ مردم ءِ ہمک روچیگیں زند ءِ توکا تکانسری گوازینگ ءَ انت و مردم کہ ہستیں، بازیں مردم پریشان انت، بازیں مردم جیڑہانی آماچ انت و بازیں مردم ہمے جیڑہاں گوں مانگیشتگ انت کہ اے گران بہائی و سک سودائی ءَ چہ ما وتی لوگ و لوگمان ءَ چون و چہ وڑ بچلائینیں۔ یقیناً تنخواہ داریں مردمانی ہم ہمے پریشانی انت و مزور و پوریاتگرانی ہم ہمے پریشانی انت و لوگانی توک ءِ ذمہ واریں مردمانی ہم ہمے جیڑہ و ہمے جنجال انت۔ گوشنت کہ مولانا جلال الدین رومی صاحب یک رندے کہ یک بادشاہے وتی قوم ءِ، وتی رعیت ءِ چارگ ءَ در کیتیں، وتی علاقہ ءِ توکا سیل و سواد ءَ ترگ ءَ ہم روتیں، وتی قوم ءِ گندگ ءَ، تہ گندی کہ یک ٹنٹیں سردی ءِ سرا یک درچکے ءِ چیرا یک بزرگے، پیریں مردے نشتگ و کندگا انت و بچکندگا انت، کندگا انت۔ تہ اے بادشاہ گوزیت و روت۔ پدا دومی روچا پدا واتر بیت، تہ چاری و گندی ہمے بزرگ یک رندے پدا ہمے درچکے چیرا نشتہ و پدا کندگا انت۔ سیمی روچا ہم پدا ہمے حسابا کندگ و وتی بچکندگاں پیش دارگا انت۔ گڑا بادشاہ برداشت نہ بی، بادشاہ اوشتیت تہ جست کا ہمے پیر مردا را کہ تو مارا بگوش، ما و اے ملک ءِ بادشاہ آں و ما اینچو گل نہ آں، تو پرچا گل ئے؟ اے سیمی روچے من ترا چاراں تہ تو گل ئے۔ یقیناً تئی کرا زندمان سک باز وش ایں، تئی ورگ، چرگ، تئی آسراتی و ایندگہ چیز کہ درست پورا اتاں، تئی واب، تئی آرام، تئی وتی ادا تو نشتگے وتی وہدا ٹیما پاس کنگا ئے، تو ہنچو گل ئے، اے گلی ءِ رازا ما زانت کت کنیں۔ گڑا تہ پیریں مرد گوشیت کہ منی کرا و ہچی نیستیں و منا نہ شپا شام، نہ روچا ورگ، نہ نیکہ سے ٹیمے توکا یک ٹیمے من وریں۔ منی ورگانی واسطہ اے گندے کابلیاں، تو گندے اے کابلیاں ڈڈیں منی واسطہ ہمیشاں۔ اے ترا کیا داتگاں؟ گوشی رب ہدا داتگاں، من اللہ رب جل شانہ داتگاں۔ و اے منی رزق انت کہ ہمک روچ وت سرا وت منی واسطہ اے ورگ کاہنت۔ گڑا واجہ گوشی، گڑا تو مزہ ءِ سرا گڑا اے کابلیاں ورگا ئے؟ بادشاہ گوشی کہ تو بزاں چو زنڈا زنڈے و شرے و کندگا ئے گلے، یعنی تئی لاپ، تئی رزق ہمدا رسگا ئے۔ گڑا پیرمرد درائینیت کہ اے ڈڈیں چولا جاہگ لوٹاں، پریشان دنتان پکار بی، بلے منا 32 دنتان ءِ توکا یک دنتانے ہم مان نیستیں۔ لہذا من اشاں جاہت نہ کنیں، وتی دل ءِ وش کنگ ءِ ہاترا تھنا اشاں دپا کنیں، چونسیں چونسیں دورش دئیں۔ و اے ہم اللہ ءِ شان ایں۔ و پمیشکا من گلاں کہ اللہ رب العزت ءَ منی واسطہ چونیں وشیں بندوبستے کتا، بلے ہمے وشیں بندوبست ءَ ہم من وتی ٹیم ءَ پاس کناں، تاں من اے کابلیاں چاراں، برے من یک سوچے ءِ توکا کاہاں، بلے من اے کابلی ءَ کہ جاہگ ءِ کوشش ءَ کناں، منی ہارونک اشاں سٹینیت و آ دپا آ نیمگا با، آ ہارونک ءِ سرا جاہگ ءِ کوشش کناں، اے ہارونک ءَ کہ تنا وہدا تک اے منی گوں جاہگ نہ بی، پمے ہاتریگی من کنداں۔ اللہ ءِ قدرت انت کہ من زندگ آں۔ نوں منا اللہ ءَ داتا، اللہ ءِ شان انت۔ و پمیشکا اللہ تبارک و تعالی وتی قرآن ءِ توکا ہمے بزرگ گوشی کہ گوشیت کہ انسان ءَ را کہ استیں اللہ تبارک و تعالی چو سہر ءِ آس ءِ، سہر ءِ وڑا آس ءِ تہا کنت و جنت و پدا کشیت ہما سہر بی، گڑا انسان ہم اشرف المخلوقات انت۔ انسان کہ استیں اے چیزانا بہ سمجھی کہ ما یک آس ءِ توکا ہما سہر اوں کہ من پالاہگ بوگاں و منا کہ استیں اللہ ءِ شکر گرگی۔ گڑا بادشاہ ہمدا چیز چاریت کہ واقعی جی، مڑاداراں، انچو کہ ما گپا اتیں مہنگائی و گران بہائی و سک سودائی ءِ بابتا کہ اے مہنگائی یقیناً یک بلاہیں آپتے کہ لس مہلوک ءِ سرا کپتا و بجلی ءِ روگ ءِ سبب ہم کہ شما مہتل بوتے، بلے دوار بجلی اتکگ انت و شریں کہ جلدی اتک انت۔ اور ہمے دابا ما گندیں کہ انو یوٹیلیٹی اسٹورزانی توکا کہ آودا سرکاری اسٹور انت و آودا روگن ءِ نیاد ءِ تہا باز کمی اتکا کہ 330 و 340 و 350 تک یا 400 تک ترا یک سیرے روگن رسیتیں، بلے تہنا یوٹیلیٹی اسٹوراں۔ اگاں تو بازار ءِ رخا کنے گڑا اودا 550 یا 600 یا 650 ہمینچکا تک روگن شتگ و مرسان انت۔ ابید چریشیا ما اگاں بچاریں کہ یک عجیبیں یک دورے اتکا کہ پیش زمانگ بوتا، مہلوک یکے لوگا شتا، گڑا آئی ءَ را یقیناً مردم ہدوناک بوتا، بلکن آئی ءِ چپل ہم چیر دیگ بوتگاں، آئی ءِ واسطہ وش بوتگاں کہ تو دیراں چہ پد اگاں تو شتگے کہ لوگے دپا اوشتاتے کہ مرچی روچ چہ کجا نیمگا در اتکا یا کہ مرچی ما کجا سنگے دیما بلیٹینے۔ بلے نوں کہ تو روے مردم کسے مورکا مورکیں و مورکیں مجتا آ انچو جذباتی ایں، او آ ہمے گپا بلکن آ نہ وشیں کہ من آ نزاں، آ نزاں بزگ ما ایشی واسطہ چی بکنیں۔ اگاں وام و شامیا برو، آ پیسرا چی وامداریں۔ اگاں دکانیا برو، دکاندارے ہم لپونز کسے دگہ ڈولیں کہ منی آ وڑا سوداہی نہ بوگا ایں۔ اگاں گران بہائی سک سوداہی کہ مہ بیتیں، یقیناً مردم کہ استیں زند گوازینت کت کن۔ اگاں ما پیشے زمانگا بچاریں کہ پیشے زمانگا نئے کہ چشیں کار و روزگار بوتگاں، روزگار ہم نہ بوتا، مہلوکاں کہ استیں اگاں لچکاری یا کہ دہکان کاری کتا یا یکے لوگا کار کتا، شاز ناز، بلے پدا ہم مہمان کہ آئی لوگا شتگاں، گڑا آ باز گل بوتگاں، آہاں مہمان نوازی کتا، آہاں ادا آرتے، آودا دانے، آودا چیہے لازم وڑے نہ وڑے کتا، وتی مہمان ءِ کہ استیں پودگ زانتا، وتی مہمان ءَ کہ استیں شریں وڑے ءَ ورگ وارینتا، بلکیں آئی ءَ اے گپ ءَ چک و پد نہ بوتا کہ منی لوگا ترشترے یا گتاچے استیں یا پاچنے یا بزے استیں یا ککڑے یا کہ بٹے استیں، لازم آئی ءَ آئی ءَ را ہلار کتا و مہمان ءِ مہمان نوازی گوں جوانیں رنگے ءَ کتا و آ ہنچو گل بوتا، ہدوناک بوتا کہ مہمان بنندی و آئی ءِ ایمان ہنچو پختہ بوتا کہ باندا روچ پدا کہ استیں من اللہ تبارک و تعالی اے پسے بدلا دگہ پسے داں اور داتا بھی اللہ اے مرگے بدلا دگہ مرگے داں۔ آ ہنچو وش ءُ وشحال بوتگاں کہ آہاں ہچبر زنگ نہ جتا کہ منا نیستیں۔ اے ناشکری ایں و ما اچ حالتا بلکنا یک زانتکارے گوشی، یک محققے ہمے گپا جاں، سقراط حکیم، کہ انسان ہچ رنگا وش ءُ وشحال نہ بیتیں۔ آ یقیناً غمے توکا بیتیں۔ اگاں آئی ءَ را زر و مال و کلدار ہستیں، شہرت و نام ہستیں، بلے پدا ہم آ بے نام ایں، آ بے واب ایں، آ بے آرام ایں، آ بے تاہیر ایں۔ یقیناً، یقیناً یا آ نادراہ بیتیں، آئی ءِ توکا لازم اللہ تبارک و تعالی آئی ءَ را کمی یے پیش داریتیں۔ بلے کمی ءِ پیش دارگ ءِ مقصد مول و مراد ایش ایں کہ اللہ تبارک و تعالی گوشی کہ انسان چماں چی بے حال مہ بیتیں۔ بلے ما یقین بزاں، ما ہر وہدا وشی ءِ وہدا اللہ تبارک و تعالی ءَ را یات کنیں، بلے غم ءِ وہدا اللہ تبارک و تعالی چی ہنچو ما بے حال، غم ءِ وہدا یات کنیں، وشی ءِ وہدا اللہ تبارک و تعالی ءَ را ما بے حال کنیں۔ ما ہنچو بے حال کنیں اللہ تبارک و تعالی ءَ، بلکن ما یک گناہے کنگا ایں۔ وتی تہ ءِ مردمارا ما جہ نہ جنیں، بزاں ما ضمیر ءَ یا زرد ءَ ما گپا جنیں، گڑا آ مارا توار و گوانک پر جنگا ایں کہ مکن اے کار ہرابیں، بلے ایشی چہ باوجود مان تو شدت و شیطانی ءِ ہما توکا کائیں، مان تو ہنچو شرارتی ایں، ہنچو شرارتی جوڑ بوتگیں کہ وت سرا وت بہ الفاظ دیگر ما کونڈک، کنڈک جنیں، کونڈک دئیں جنگ ءِ واسطہ۔ اے نہ ایں کہ منی چکے، منی پسے، منی دلوتے یا منی لوگ ءِ باقیاتیں ہما آپ بہ بنتیں، یکے لوگ ءِ دپا بروتیں، آ اگاں اے گپا بجاں کہ واجہ تئی پس کہ استیں منی لوگ ءَ ہتکا، مرچی منی باگ ءَ چرتا، یا تئی چک ہتکا، آئی ءَ اے شیطانی کتا، یا تئی آپ ایں کہ منی لوگ ءِ توکا پترگا ایں، او ایشی ءَ را کمکے خیال بکن، گڑا آئی ءِ زہر گرگ، بد برگ یک انچاہیں گپے بی۔ او اے دنیا ءِ توکا اللہ تبارک و تعالی ءَ یک چکاس جاہے جوڑ کتا کہ اے چکاس جاہ ءِ واسطہ منا و ترا سوبین بوگی ایں، منا و ترا کہ استیں وتی گرودار کنگی ایں، او مان تو اللہ ءِ حکماں، آئی ءِ احکاماتاں بہ منیں۔ او مان تو اے نہ ایں کہ مان تو تہنا سر ظاہرا نماز وانیں، قرآن وانیں، بلے منی تئی توکا مردمگری نیستیں۔ او حقوق اللہ ءِ، اگہ حقوق اللہ استیں، بلے حقوق العباد العباد ءِ کمی استیں۔ و من تو نماز وانیں، بلے من تو گیشاں چہ گیش بلکنا ناشرکاریانی توکا گونیں گوں، جنگ کنیں، دعوا کنیں، شدت کنیں و فساد کنیں۔ و ہر وہدا جہد ہمے بہ بیتیں شمئے کہ بیمار ءِ حال پرسی ءَ شمارا روگی ایں۔ اگاں شما گندے کہ یک مردمے بیمار ایں، آئی ءَ ترا گوانک پر کت، آئی ءَ تئی ضرورت استیں، آئی ءِ مدد و کمک ءَ بکن۔ اے نہ ایں کہ یک مردمے بیمار ایں، آ گوشی بیا منا اسپتال ءَ سر کن، یا کہ منا ہاسپٹل ءَ منا سر بکن، منا اسپتال ءَ ببر، بلے من تو چے گوشاں، منی کرا ٹیم نیستیں، ما انو اے کارا کنگا ہاں، ما وتی چکاں برگا ہاں، اناں، یا منی گاڑی ءِ اے چیز ہرابیں، یا مہنگائی ایں، یا تیل نیستیں، اناں، اے چیزاں مکنے۔ ہرچی کہ تئی وس و واک ءَ بیتیں، اگاں تئی جیبا 1000 کلدار ماں، یقیناً ماہ دور ایں، او تو پگار گروکیں مردمے ئے، اگاں ضرورت مندے ہت، بلے چہ سیرینی ءِ چکیں، بلے چہ امیری ءِ چکیں، بلے چہ بادشاہ ءِ چکیں، بلے آ تئی کرا کہ طلب ءَ ہت، وتی ہمے ہزاریں کلداراں آئی ءَ را بدے۔ پرچا تو دیئے؟ تئی ایمان ہمے بہ بی کہ اللہ تبارک و تعالی آئی ءَ را گپت کتا، آئی ءِ ضرورت انو چہ منی ءَ چہ گیشتریں، بلکنا اے 1000 کلدار منی جیبا ایں، ما آئی ءَ را کارمرز نہ کتا۔ او اے مرد ءَ را ضرورت ایں، اے مرد بل سیریں، من جواز پیش مکنیں، او من بگوشیں کہ تئی کار شر بہ بی، تو منی کرا ضرورت ءِ وہدا اتکگے، ہمے ہزاریں کلداراں چست بکن، یقین بزاں، ایشی ءِ توکا انچو مخلصی بہ بی۔ اگاں ترا ہمے 1000 ءِ جاگہ من ترا گوشاں کہ اللہ تبارک و تعالی ترا بلکنا 10,000 کلدار ہم داں، او اے تئی ہما گپت و گمانا ہم نہ بیتیں۔ او اے زر ءِ دیوک رب ایں، او رزق ءِ دیوک رب ایں، او شری منا و ترا کنگی ایں۔ اللہ ءِ احکامات منا ترا منگی آں۔ چاگردی دیمروی ءِ پڑا منا و ترا وتی ذمہ واری پیلو کنگی آں۔ منا و ترا گوں کس ءَ جنگ و فساد کنگی نہ ایں، بلکنا منا و ترا گوں کسترینانی سرا شفقت کنگی ایں و مسترینانی گپ گوش دارگی آں۔ عزت یک انچیں چیزے کہ آ تو مردما را دیئے، آئی ءِ دل وش بی، و بیمار ءِ تیمارداری ءَ کہ تو روئے، آئی ءِ دل وش بی، و یکے ءِ کمک ءَ کہ تو کنئے، تو بسمجھ کہ اللہ تبارک و تعالی آئی ءَ تئی کرا راتا، اے اللہ تعالی ترا چکاس گرگا ایں۔ و آئی ءِ کرا نیست ایں، آئی ءَ را گپت بوت تئی کرا ہت۔ تو پدا جواز پیش مکن کہ پلانی ءِ کرا برو، تو وت سیر ئے، تو پلانی ءِ کرا پرچا نہ روئے؟ تئی کماش پلانا ایں، تئی ناکو پلانا ایں کہ آ وت سیر ایں، تو پرچا آئی ءِ کرا نہ شتگ ئے؟ اے گپا بالکل مجاں۔ آئی ءِ مدد و کمک ترا کنگی ایں۔ او خاص کر ما گندیں کہ مسافر بنتیں، او مسافرانا بالکل جاگہ بدے، آہانا بواپین، آہانا کستیں خدمتا بکن، گوں صاف دلی ءَ، گوں پاک دلی ءَ۔ او مان تو ہر وہدا گندیں کہ نشئی سرا مان تو نفرت کنیں، بلکنا نشئی سرا نفرت کنگی نہ ایں، گوں نشہ نفرت کنگی ایں۔ خیر، گپ باز باں، او ما نوں یک پربندے نیمگا رویں، شمئے گوشانی ندر کنیں، وشیں و جوانیں پربندا، او شمئے ٹیلیفونا ہم دیوان توکا ہوار گیجگ ءِ جہدا کنیں کہ مئے نمبر انت 03212551878 ءِ سرا۔ وش اتکے مڑاداریں گوشداروکاں، دیوان شنگ و تالان انت برمش، برمش چہ ریڈیو پاکستان تربت ءَ چہ شنگ بوگا انت۔ مڑاداراں نوں ما کائیں وتی گوہریں دانکانی نیمگا۔ ہرچ وہدے کہ دعا لوٹے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشتہ کہ پاکیں ہاوندے اسم پاک ارحم الراحمین ءِ سرا یک پرشتگے پانگے کتہ کہ ہرچ مردمے ایشی ءَ سئے رنداں گوشیت، پرشتگ پہ وانوک ءَ توار جنت و بلوٹ کہ ارحم الراحمین تئی نیمگ ءَ دلگوش انت۔ وتی تیزیں زبان ءَ ہچبر وتی مات ءِ سرا کارمرز مکن کہ ہمیشی ءَ ترا یک یک لبزے گوشتہ و سوج داتگ۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ گوشتن انت کہ اللہ شانا شمئے سرا مات ءِ نافرمانی و بدزبانی حرام کتگ۔ ہرچ مردمے کہ تئی سرا کست و کنت کینگ داریت، گڑا آئی ءَ گورائی ءَ زہر مہ بے، بلکیں تو وتارا وشحال بکن، پرچے کہ راستی ءَ و ہمیشی ءَ ترا تئی چیز دوست بنت۔ جی ہو، شرک، چی یے؟ و شرک ہما انت کہ ترا چہ اللہ ءَ دور بکنتیں، تئی دلگوشا یا تئی دلگوشا وتی نیمگا بچکیتیں، بزاں وتی نیمگا دلگوش بدنتیں۔ و ہمے چیز انت، ہمے چیز ءِ نام انت شرک کہ آ بت پرستی کننت و سجدہ کننت و بتانا مننت۔ آ مردم ہم بوت کننت، بلے مال و زر انت یا کہ نشہ بلکنا ہم ملاری بہ بنتیں و چہ انسان بلکنا چہ انسانی ہما چیا چہ ریکوائرمنٹاں چہ در بہ بنتیں و چہ پاکیں ربا چہ مردمارا دور بہ کننتیں، آئی ءَ را شرک گوشنتیں۔ وت واہیں مردم چو ساہگ ءِ وڑا انت و اے روژنائی ءَ ظاہر بنتیں و تہاروکی ءَ گار و بیگواہ بنتیں۔ وتی گم و اندوہاں ہر جاگہ ءَ مگوش گوں، پرچا کہ درمان و ہرچ لوگ ءَ نہ بیتیں، بلے واد چہ ہرچ لوگ ءَ در کیتیں۔ چش مہ بیت کہ تئی گم و اندوہانی زخم ءَ را واد پر ریچگ بہ بیتیں۔ اے بوتاں مئے گوہریں دانک۔ بازیں مئے گلیں گوشداروک انت کہ مئے گوما ہمراہداری کنگ لوٹاں اور مئے توار ءِ جستا کنگ لوٹاں اور مئے گوما جڑگ لوٹاں۔ ما جہد کنیں کہ آہاں ہم وتی دیوان ءِ توکا ہوار بگیجیں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عظیم، محمد عظیم جان۔ جی، جی، واجہ۔ جی۔ باز وش واجہ تو سرحال ایر کتا۔ جی، جی، گپ جاں واجہ سرحال ءِ بارہ ءَ۔ جی، واجہ، اللہ ءِ شکر ہے، من تو مسلمان ہاں نا۔ جی، جی۔ نوں من تو ہمے وجہ چہ اللہ پاک ءَ منا و ترا مطلب اے حال ءِ توکا تو مسلمان ءِ سرا کدی رزق ءِ تنگی بے، انوں من تو رزق ءِ واسطہ تنگ ہم اشاں گیار نہ دییں، سامان بڑتا، اے درا مئے وتی عمل ءَ نا۔ ٹھیک ہے۔ اول اشیں، اول گپ اشیں، اللہ معاف بکا، ما منافق بنتگاں۔ ما حدیث ءِ توکا کہ آ مردم گوشی ما مسلمانی و مسلمان ءِ پہچان آئی نماز ہے نا۔ بلے، بلے۔ نماز ما یل داتا، نماز ما نوانا، اللہ معاف بکا۔ نوں اللہ تعالی نوں مطلب اے عمل، اے مطلب اے چیز مئے سرا آرتگا، ہمے وجہ ہیں کہ ما دین یل داتا، ہما غریب و بزگانی ہمانی دایگ ما یل داتا۔ اللہ پاک فرمائنی کہ ما سیریں مردمے مال ءِ توکا غریب ءِ حق مان کتا۔ بالکل راستیں ہبرے، تچکیں ہبرے۔ پدا اللہ ءِ رسول فرمائن گوشی یک انچیں زمانہ پیداکیں اے شمئے سرا کہ ہر آؤکیں روچ دومی روچاں چہ گنتر بی، یہاں تک کہ تک تو اللہ ءِ کرا بروئے سر بہ بے۔ جی، بالکل گندتر بیتیں۔ نوں پدا ہما زمانہ بی پیداکیں، انوں مئے شمئے سرا اللہ وت رحم بکا، اے بی حدیث ءِ توکا ہستیں کہ یک ٹیمے کہ تنگی بیتیں، ہما مطلب رزق ءِ تنگی کہ نوں اللہ معاف بکا، نوں ہمے دور پیداکیں کہ نوں ناو شیرا نوں مئے شمئے سرا اللہ وت رحم بکا، ہمے منظر ظاہریں منی تئی چمانی دیما۔ ناو شیر و بلاہیں وراکے، بلے من تو گوشاں کہ من تو ناو شیر ءَ چہ ہم زبہر مہ بیں۔ جی، جی، واجہ، بلے گپے زانے، انو مخلوق انچو ناشکر بنتا، ترا یقین کا، آ دور بوتا، انوی دورا ما گندگا، ہمے ناہ مچانی سرا ہشکاں، بلے مردم نہ رو، ہمے ناہ نہ چن، نہ دگہ کر دنتے، نہ وت چنتے وارتے چیا، انسان ناشکریں۔ ناشکریں، بالکل۔ اگاں ما دعوتے کنیں، وتی کشے ہمساہگا را ہم ورگے ما ندیاں، ہمے ورگ گہیتیں، ہراب بی۔ سک وشیں، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹے۔ وش وش دل باتے۔ عظیم جان، باز وشی بوت کہ تو اتکے دیوان ءِ توکا بہر زرت۔ عظیم ءَ باز جوانیں گپ جت اور یقیناً ہمے ڈولیں۔ ما گندیں کہ مئے لوگانی توکا اگاں دعوتے بہ بیتیں، اگاں منی تئی کرا ورگ بہ بیتیں یا من تو مچ و میراث داریں، اے نا بلکنا مچانی سرا ہشک بوگا ایں۔ بلے من تو وتی ہمساہگا را ندینے، من تو ہما ضرورت مند ءَ را ہمے ناہ ءَ نگوشیں، ندییں کہ بیا اے مچ ءَ بروپ ناہ بور، ترا ناہ ءِ ورگ ءِ اجازت است ایں۔ نوں ہمے دابا اگاں من تو، منی و تئی لوگا کسے ورگ باز ایں یا من تو دعوت کتا یا من تو ہیرات کنیں، ہما وتی من چاہتیں مردمانا، ہما کہ منی و تئی پسندیں مردماں، گڑا آئی ءِ واسطہ من تو یک شریں برینے کشیں و آئی ءِ واسطہ یک شریں حسابیا من تو آئیگاں گوشت مان کنیں۔ بلے غریب و بزگارے کیتیں، آ ہمے امید ءَ کیتیں کہ تو منا چیزے نہ چیزے دئے، بلے من تو چون کنیں، من تو آئی ءَ را اگہ دیگ ءَ ودییں، بلے چے دئیں؟ ہشکیں کورکیں بٹے دئینے۔ اگہ من تو بریانی کتا و گوشتاں من تو وت کشیں، منی وتی کرا ہراب بنت، گہنتیں، ایشانی توکا خرابی کیتیں، ورگ ءِ قابل نہ باں، من تو ہم وارت نہ کناں، بلے منی وتی نیت اے حد ءَ تک ہراب بوتا کہ من تو ہمے ورگاناں کہ استیں، وتی ہمساہگ ءَ را ندییں، ہما ضرورت مند ءَ را ندییں۔ اے یک بلاہیں عیبے، اے یک بلاہیں خصلتے، اور منا و ترا لوٹی کہ من تو اے چیزاں چہ وتارا بہ بچارینیں، وتی بلکنا شکر خدا بگریں یا اللہ تعالی یا پاکیں ذوالجلال کہ مرچی اے رزق تو منا داتا، او اے رزق ءِ دیوک تو ئے، اور ایشی ءَ کہ استیں من تئی حکم ءِ پدا ایشی ءِ حق مانیں، اے ہمساہگ ءِ حق مانیں، او ایشی ءَ را بدے، بلکنا ہما ورگاں بدے کہ آ ورگ بلکنا تو وتی خاصیں مردمانی واسطہ ہما خاص و ناس مکنے، یک ورگی، یک تہری ورگا بکنے۔ مئے بازیں لوگانی توکا ما گندیں کہ اودا فرق و درک کنگ بیتیں۔ اگاں ہیراتے کنگ بی، ہم ہمے ڈولیں۔ او ما گندیں کہ ہیراتانی توکا بھی مرچی ہما چی ہستاں کہ ما ہیرات و دییں، بلے آ کہ منی دوست و دوزواہیں مردمے یا سیریں مردمے، آئی ءَ را مان تو شریں ونڈے گیشینی دئیں، بلے آ کہ غریبے آئی لوگ ءِ توکا ہچ نیستیں، گڑا آئی ءَ را مان تو ہچی نہ دییں۔ اے یک غلطیں گپے، او باید اشیں کہ مان تو فرق و درک مکنیں، بلکنا ہمے رنگ و ہمے دابا کہ مان تو وتی جندا چاریں، وتی براتاں ہم بچاریں، او مان تو ہمے رنگا کہ وتی چکاں چاریں، گڑا دگرے چکاں ہم بچاریں۔ او ضرورت ءِ وہدا بلکنا درستانی مدد کنگ مئے گوں شمئے سرا المی و اژدری انت۔ اگاں مان تو اے چیزاں کہ کامیاب بوتیں، گڑا رزق ہچ بلاہیں گپے نہ انت۔ رزق ءِ دیوک رب انت، او نان ءِ دیوک رب انت، پوشاک ءِ دیوک رب انت، عزت ءِ دیوک رب انت۔ او ہمے ما بازیں مردم دیستگاں کہ اے بلاہ بلاہیں مردم بوتگاں، اقتدارانی سرا بوتگاں، آہانی حال پدا ما دیستا کہ پیدل ترگا بوتگاں، او ترا واجہ واجہ اش کتا، او آ یک رندے تو آئی ءَ را واجہ واجہ کتا۔ نوں ادا چہ زانگ بی کہ سجہیں چیز اللہ تبارک و تعالی ءِ دستا ہاں۔ او مئے گوں شمئے توکا اصلاحات لازمی، المی، اژدری ایں۔ او باید اشیں کہ مان تو وتی توکا اصلاحات بیاریں۔ یک ٹیلیفونے جوڑتا، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی، جنید شاہ تمپی، جنید شاہ تمپی، شکر خدا گرگی ایں۔ چے گوشے اے بابتا؟ بے شک۔ جی، خدا شکر ہر چہ حالت گرگی، انسان رسی نہ رسی، اللہ شکر گرگی، پرچہ اللہ پاک انسان جوڑ کتا، انسان یا ہما آزاں وتی بچاری اللہ پاک بے حساب اللہ پاک شکریں کہ منا قیمتی آزائی داتگاں۔ بلے۔ جی سر، جی سر، بالکل تئی گپ صحیح ہیں بجان کہ یک چکری ما روایتاں واجکاری لوگ پشتا۔ بلے۔ کہ استیں کہ آ بٹ و بریانی و آ مردماں وارتگ اتاں، پدا اے ہما کٹ سر اتکگ اتاں۔ بلے۔ چا اے آ کٹ رچگ ءِ بدلا تو یکے را بداتیں۔ ہمودا یا غریب یا بزگار یا ہمودا بدیتے شتر نہ۔ بلے۔ اے وتی ہما رزق ءَ، اے حساب ءَ رزق ءَ بھی روزی رو پرچہ یک غریبی بزگے تئی لوگ ءِ کشاں، اے ہم شامی وپسی، ہم نہاری وپسی۔ بلے۔ پدا تو وتی لوگ ءِ ورگاں پدا اے ہمساہگ ءَ الگ یا دگہ جاگہاں روئے سر کنے کہ منی لوگ ءِ ورگاں ہما مردم وارتیں۔ بلے۔ باید کہ اللہ پاک روزی رزقی داں، ہما غریبانی خیال داری بکناں، پرچا غریبانی خیال داری پہ شہر فرض نہیں مترا کہ آئی ءِ لوگ ءِ توکا یا نانے چیزے نہ بیت، گڑا ما الم آہاں بدیانگو۔ بلے ما اے چیزاں نہ گندگا ایں، مئے توکا کمی استیں اور منی تو توکا نزوری سک باز اتکا کہ مان تو انچو نزور ترتگیں کہ مئے ایمان ءِ جندی شتا۔ نو مان تو اے بریانی و کتگاں، اے ورگ مان تو کتگاں، اے نان مان تو زرتگاں، سوری، آروسے یا دعوتے، بلے منی تی ایمان انچوکا سلامت نہیں کہ منی مہمان نہ رسی۔ ما پمشکا اشان نہ دئیں، منی خاصیں مہمان کاں ہماہان برسی۔ پدا ہمے ورگ تی خاصیں مہمان ہم کیتیں، اے ورگ کسیں سرپلس باں، اشاں مان تو غریب و نیست و نیزگارا را نہ دیاں، ایر کناں۔ اے مئے ایمان اتکا ادا سر بوتا، ہمے ورگ گہنتیں، ہراب بنتیں۔ اے یک غلطیں۔ سر، پرچہ کہ ما وتی غریب خیال داری نہ کناں، ما ہر چیز کناں، ما ریا رو کناں۔ ریا رو۔ ما یا خیرات کناں، صدقہ کناں، ما اللہ پاک ءِ سر نہ کناں، نی ما ہما مردماں وتی ہما واقعی مردم ہمائی ءَ دیاں نی۔ اور ما غریب بزگار ہم بیحال کناں اے ٹیم با۔ بلے، بلے، راست۔ غریب بزگار ما یاد بیاں گڑا اللہ پاک یک خیرات صدقہ سر انچی چیزے کہ اللہ پاک مصیبتاں تئی سر آیا، ہمیں خیرات صدقہ وجہ چہ ہمیشہ اللہ پاک دور کن ہٹائینی۔ راست گوشے، تچکیں گپے، بالکل۔ لک منت وار جنید شاہی تمپی گوشدارگ ءِ، دوست دارگ ءِ، آگے گوما جڑگ ءِ۔ او زنگ و شکایت میں بازیں گوشداروکانی ہستیں کہ آواز شمئے صاف نہ، آواز شمئے دور و در نہ۔ بانکیں سنگینیں گوہار شما مسکین ہم اتکا دیوان ءِ توکا ساڑی انت تو شمئے توار یکے گوشگا کہ ٹرانسمیٹر بند ایں۔ من کولواہ رودینکانا چی عارف، عارف کریم جی، او مئے توار بند ایں۔ شما مسکین دراج بریں پیغامے، من جہد کناں کہ کمکی بواننی یا مواننی، من یلاں وہد ہم نیستیں، خالد اشارہ کنیں کہ وانگے وہد نیستیں۔ گڑا من لوٹیں چہ تو چی اجازت پہلی، ہمیں امید چی کہ تو ناراض نہ بے۔ او بلے شکر خدا بگرے، بلکہ نہ اگاں شما دعوتی کنے، وتی ہمسائگاں خیال بکنے، و خاص کر غریب ءَ را ہم خیال بکنے، پرک و درکا ختم بکنے۔ او اے نہ انت کہ آ شرتر وارت و اے ہرابتر وارتیں۔ درہانی ورگ ءِ مانا یکیں، رزق ءِ دیوک رب ایں و رزق ءِ اللہ ءِ سرا، واللہ خیر الرازقین ءِ سرا امید بدارے۔ لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ باتے۔